كمك أنيهم أنا سلامي إجزابير مسكن كم تاني سلام الله سلام كتكونوا ببذل لهم وكلنا عالم ناس فاي قبر مالتي وكوعدنا حالفو كل عالم سلام كوننا إجزابير أملا كحق زنا دمنا كل جديد قالتو يمنياتو وحما جيزي أم بقى أتأنا في نجار أنا جيزي نبتي حناني أنا بزن كنات ورا كنات سنة سلام ምናምን ይዩኒና እግዚአብሔር አምላክ ሰላም ይከገብረልና ተስፋ ይገብር ማለት ኩሉ ነገር ናቦቱ ክምለስ ኩሉ ነገር እናም ሰላም ከቀየር ናይ ሰላም መዝሙር ናይ ሰላም ነገራት እንትን ክብል በብዘለው ወሰብ ሸሪሑ ክበለ ድኽነቱ ከአሊ እግዚአብሔር አምላክ ይሐግዘና ኩለኩም ይደሊ ማለት እዩ ከምቱ ደሞ ሓደሽ ለሆንኩም ድማ ሰብስክራይብ ጋር ትረስቲኹም ሰብስክራይብ ወርኩም ላይክ ሙጋራይ ትረስቲኹም ኩለኩም ይደሊ ማለት እዩ لما عندك ما بحدش فيديو يعني هو مالشيو كم تفتري لما تريون لهم لحدش نقدر تفكروني لحدش نقدر تأيو بدعوة نجورات مالشيو نجورات حدش نقدر فكروا منيو سلم تأيمكم وجيرهم من تأيمكم وجيرهم أكلهم من تأيكم واللي جبروا اللي دما بزح مستراتي وتقول مالتي وكفت مسترات نسوا حدا كلتك كنولينا كم ترشح مسايد أني حكم دما لايك مقال أي ترسيحهم كلكم يدلي شكورينا ذات مالتيو على حلف كفار دايرة أخومو تحتني إكم أتيكم كتريو بزكاة أمي قدمكم يدلي أكلهم يعني كلهم تفضلوا وأخوم ناجورات حشكر له حماء مهزله حماء وسادله حماء عركله يوم عليتيو كلنا هم نفضل براخنا ما إنه جوراتنا أكلهم بتعمي بزح نجارات لحلفوا سواسيهم بتبقى لك ناس بحماء بزح مستراس تتحازوا سواسيهم بزح نجارات سي إحلفهم يوم يو ناتو personal هيوت سوي فولتوي ناتو love personal هيوت فولتوي بحبشها best friend يوم مالتينا تقيل بهالله طبق سبب إن حد أنا هيوت كامت يشي إجزامير كل جزء أما سقولنا قال لولو ولد سي إني أول مالتنا تخكل يو حد جزء بقى بين خام سنة لخانلو بين خام طبق لخانلو بين خام هيوت نمكلاس قنجر لخدرلو جزء بتعمل إني مالتي بزاف أنت عرفنا أخذنا أخوينا بركس أفتح ما يتركبنيها أفتح ميت يتركبنيها أفتي كفو لأمون سور نجارات يتركبنيها نمنتي أبع على خات تكور جرك أخذ سرحت لها سلبع على خات سرحت لها سخمني خاتي خاتي واتكبنا من حق زخم ديبلكا زبريكا سب كم ديبلكا بقى كل انتنها بعد حلاف إنكم توصلوا لنحل أتفلت كينكا جوز سبيخا تنكر سبيخا بزح نجر حليف كان خد حلف كأقول لمدي الوكاماتينا كل جزء أو سبب نتقع نحركينا كل جزء حما أو حدا هالينا أما وقت ما حدا نسوا أو يوتنا نحن هاللي يخونو يوتنا كل جزء بالشوي مالت مستسب شلت لنا هالي ما حدا زي اللي ماشي لوش اللي سمعنا طبق لنا ماشي اللي سمعنا زمير مسكن تايدا أمو خميل كامل فاين بي منامن يلنا أبابيلنا نخدر حقات النيو جايس أبوزحتو دما يقات أميو مالتيو كاو حليفو جن كافت سمنسو مسوت أنا ويدي ما تسمنسو كاو هيوتنا مسوت أمس كده نحنا بر مخفات متجمرنا على مرأي متجمرنا بتعمل خورنا سوات بتعمل فوتونا سوات بتعمل حالنا سوات نفس رح نكيد لقوتنا سوات إنجانا نخن أري يزحونا سوات ما بوزحت نفك أنا رتمواتنا بتحدث برس لنعطو ناي حما نجارات سوس لجبرنا ناي حما نجارات بقى كم سوس جرنا نخل حجام تجبرنا عركسي معاتي نفي معاتي بفلاب زلوم جيزي متعمي تبلاشنينا سلازي انت خونه تعاركي كم تحنا نحاسو كم تحنا ندوليو كم تخون كونا ندلي نحنا بقولك كم ندحدا هنا يا تيوتن بيدفع فورس هلامنا الله بوزح نجارات تخسي خامات كأو جنت خاسوت منامن كالكوليشن جير كاجن صارن نحل بزح وينو بتعمي اللي خمده ماتينا أكله منا بارخد ما كفتم حماقات محازوت كفتم عد مبرستي هيوسا مفلستي لخونا عين سوات يوم مالتيو هيوتهم حدارهم كي ترفه ولادهم كي ترفه نايتي مستر نخيوتهم نقران نخيب بالاشوم اسكاب هيوت مدفع لوضع عين تباتيو مالتيو اسكاب حدارون بارخ نقورات كتف ناندماتو استنفاس كتف إذا كل نجارات
أجوخا عن اللي خو قلنا خان تزيلون يرى أكلهم نجبرات جبراتهم بقولك إحنا أكلهم زراحة زي أم سرحون رجت إني خوينا خنا جركم ما تيجين بقى سنة في محل نحن هذي كخوينا أفتح ما أنا جاري زي تذكر أفتي بقى كل يوزتوا هذا نجاري وكيدو زرقت مالتينا أكلهم أفتي حما صراحة اللي صراحة متراح يكون صاري بتطو بيني حجر ما ناوي موت إني أمثيلكم ناو قالوا مالتي قالوا بوزح نجاري هتفلت عباي قالي ياله قالوا ما يكونتن يو وليدة ስለልኾነት ያው ታሰቢቲ ዝረዝረ ግን ጓሉ ንገብራ ስለልኾነት ጓሉ ምባልሲ ችግር ለለዎ መሲለ ይስምዐኒ ማለት እና ብዙሕ ነገራት ያ ምስጢር ትፈልጥ ብዙሕ ነገራት ህይወት ታሪክ ናይ ትገዛ ህይወት ታሪክ ናይ ኣከሎም ናይ ተኸባብታ እዩ ሃሞ እዩ ምናምን ልብል ብጣዕሚ ኣጥንቂቓ ትፈልጥ ብጣዕሚ ኣርቂቓ ትሓስብ ዓይነት ሰብ እያ ይኹን እምበር ባራእ መን ዝበሃል ዕቋር ግን ሓደ ምስቲ ዘለዎ ናይ ጥዕና ሽግር ካልኣይ ድማኒ ኣብቲ ከባቢ ተወሊዱ ስለለይዓበ ናይ ፅልዋ ነገር ስለለዎ ስለልፅሎ ሌብልካ እንድሕር ደኣ ኮንካ ያው ገፅ ምዕፃፍ ነገራት ምናምን ስለለሎ ብጣዕሚ ዋጋ ክፊልዎ ማለት እዩ ንዓኦም ዋጋ ክፊልዋ ከምቲ ዝድለ ርሕቀት ኣይከዱን እዮም ኣብቲ ዓዲ ብጣዕሚ በቃ ተፀላእቲ ኮይኖም ንምንታይ እስቲ ብፍላይ ሓቀኛ ሰብ እንድሕር ኮንካ ምስ ሓቂ ዝተዓረቕካ ሰብ እንድሕር ደኣ ኮንካ በቃ ናተይ ኣይህብን ትብል እንድሕር ሰብ ኮንካ ማንም ሰብ ኣይፈትወካኒ ማንም ሰብ ኣየቕርበካኒ ማንም ሰብ ኣየኽብረካኒ ብልክዕ ግን ትህብ እንድሕር ደኣ ኮንካ ግን በቃ ኩሉ ግዜ ንዓኻ ንቐርበካ ምሳኻ ንክኸውን ምሳኻ እንጆይ ንክገብር ዝደልዮ ነገራት ንኸማልእ ድማኒ ያው ዓብዪ ዝኾነ ተፅዕኖ ፅልዋ ኣለዎ ማለት እዩ ጋይስና በተለይ ግን ክምለስ ከለኹ ኣከሎም ንጓልካ ተጠንቀቕበላ ኣጠንቅቅካ ወይ ድማ ስጉምቲ ክንወስድና ልብል ሓሳብ ኣሰንዚሩኒ ማለት እዩ ቅድሚ ሕጂ ሪኢኹሞ ንክምህም ንዕቋር ደቂሱ ንሃለወካ ሓንቆ ሓኒቆ ሂወቱ ኣጥፊኡ ሞይቱ ኢሉ ንክናገር ብድሕሪኡ ግን ገብራት መፅኡ እቲ ጉዳይ ሪኡ ብብዙሕ ነገራት ኣስተኻኺሉ ምናምን ፈላልይዎ ማለት እዩ ይኹን ደኣ ትፅልእ ግን ከም ዘሎ እዩ ማለት እዩ ንምንታይ ኢና ከምዚ ንገብር ንሕና ሓደ ቀን እዩ ካልኣይ ነገር ከዓ ዓዲ ቦዳ ክትከል እዩ ሳልሳይ ነገር በቃ ሕስድና ከም ባህሊ ምውርራስ ምናምን ገና ንወስዱለና ዓይነት ሰባት እኒአናና ኩልና ክነተግብሮ ኣለና ኢለ ኢለ ሓስብ ማለት ኢና ስለዚ ጥቕልል ክብል ከሎ እቲ መልእኽቲ ዕቋር ካብ ሂወቱ ንእሽተይ ተሪፉኒ ማለት ሂወቱ ክነጠፍእና ብዙሕ ጥንቃቄ ከም ዘለዎ ብፍላይ ድማ ኣከሎም ብጣዕሚ ይከታተልሉ ኣሎ ምስ ጨርጊድ ኮይኑ ማለት እዩ ስለዚ ጨርጊድ ኢድ እንድሕር ደኣ እትዮ ኮይኑ ማራያ ክትከብታ ጉዳይ ማለት እዩ ብጣዕሚ ከቢድ ዝኾነ ጦርነት ክኽፈት እና በትበለ ግን ኩላትና ምሳና ዝቐርብ ሰብ ምሳና ዝዓርቕ ሰብ ምሳና ዝውዕል ሰብ ብቻ ዓርክና ቤስት ፍሬንድ ምናምን ዘይኮነ እቲ ምሳና ዝኸውን ዝደልዮ ሰባት ልሳኑ ስርሑ ቁም ነገሩ ምናምን ኩሉ ነገራት ሴቭ ጌርና ኣስተኻኺልና እንጆይ ምንትን ክንገብር ኩሉ ነገራት ሬዲ ክንከውን እኒአና ንሓስብና ስለዚ ድማ ብኡ ልክዕ ግን ከምኡ እንድሕር ደኣ ኮይኑ ጥዒ ማሕዛ እንድሕር ሃልይና ኮይኑ ብዙሕ ነገራት ንክንደፍእ ሂወት ንክነስተኻኽል ናይ ስሓቅ ምንጭ ንክኾንና ድማኒ ያው ብኡ ልክዕ ሂወት ኣለዎ ማለት ኢና ስለዚ ኩላትና ናብ ሰብ ክንቀርብ ከለና ወይ ሕማቅ ነገራት ናጉሒፍና ናብቲ ሰብ ንሱ ቀሪብና ሓድሽ ሂወት ንምስርትና ወይ ድማኒ በቃ ንኸምኡ እንታይ ነገራት ሬዲ ስለዘይኮይንና ስነ ልቦናና ለይበሰለ እንድሕር ደኣ ኮይኑ ኩላና ካብኡ ነገራት ክንረሕቕ እኒአና እቶም ሰባት ከዓ ካሊእ ሪኦም ምስኦም ንኸይድ ዓይነት ሰብ ክእልሹ እኒኦም ኢለ ኢለ ሓስብና ስለዚ ኩላህና ብዝተኻእለና መጠን እሙናት ንኹን ክብለኩም ይደሊ ማለት እዩ ናይ ሎሚ ሓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ተሰና ንዓኹም